أهلا ومرحبا بكم من جديد. إذا اليوم غادي نشوفو درس ليكتيغ صفحة 44 ميزابخونتيساج اون فرونسي المستوى الخامس. أكسيون سوليدير. إذا غادي نمشيو الأسئلة ديال قبلها. إذا قبل أن نبدأ، إذا باقي الدروس تجدونها في الرابط أسفل الفيديو. إذا نمشيو للأسئلة. إذا نبدأ avant la lecture، إذا قبل القراءة. j'observe et je découvre، ألاحظ وأكتشف. observe bien la photo، إذا انظر جيدا الصورة. le titre، العنوان، et le texte، إذا غنمشيو نشوفو الصورة أو le titre و le texte قبل ما نجاوبو على الأسئلة ديال قبل قراءة النص. إذا نبداو لو تيتر. إذا عندنا أكسيون سوليدير، أعمال تضامنية. الصورة عندنا فيها هاد الكرتونة مكتوبة فيها دون. دون هي صدقة ولا هدية. إذا هاد الهدية ولا هاد الصدقة اش فيها؟ فيها أدوات مدرسية. إذا فيها الأقلام، فيها الدفاتر المذكرة، فيها أدوات الهندسة، فيها هاد المقص، فيها الدفاتر. نمشيو للسؤال رقم 1. Donc, à ton avis, de quoi va parler ce texte؟ إذا في نظرك عن ماذا سيتحدث هذا النص؟ إذا نشنا الصورة وشنا العنوان. إذا ce texte va peut-être parler d'un don. إذا غادي يهضر لنا، إذا يقدر يكون هذا النص غادي يهضر لنا على واحد لو دون. دونك الجواب ديال السؤال الأول هو راني كاتبو هنايا. لو تكست فا بارلي دان دون. السؤال الثاني، نمشيو للسؤال الثاني. دو كومبيان دو باراغراف سو كومبوز سو تكست؟ إذا كم من فقرة يتكون منها هذا النص؟ إذا غادي نمشيو نحسبوهم. إذا شحال من فقرة؟ إذا الفقرة الأولى كتبدا من هنايا وكتسالي في ماروكان. إذا هذه هي الفقرة باراغراف نيميرو 1. دوزيام باراغراف كتبدا من إيل وكتسالي في ناغيمين. دوزيام باراغراف. تخوازيام باراغراف كتبدا من أ وكتسالي في وغزازات. تخوازيام باراغراف. كاتخيام باراغراف كتبدا من تخي وكتسالي في سكولير. كاتخيام باراغراف. سانكيام باراغراف كتبدا من طون وكتسالي في فرونسي. Donc le texte est composé de 5 paragraphes. Deuxième question, donc le texte est composé de 5 paragraphes. Le texte est composé de 5 paragraphes. Sur la question numéro 3. La question numéro 3. Comment s'appelle le court texte en italique après le titre? À quoi sert-il؟ إذا اش كنسميو هاد النص اللي مكتوب صغير تحت العنوان ولاش كيليق؟ إذا النص علاش كيهضر السؤال، لو كور تكست اللي كيهضر عليه السؤال هو هذا. Au Maroc, un séjour sous le signe des droits de l'enfant. إذا في المغرب زيارة تحت شعار حقوق الطفل. إذا هذا كنسميوه سو تكست
s'appelle un chapeau. Donc, ce texte, question numéro 3. Ce petit texte, ou ce texte s'appelle ce texte s'appelle un chapeau. قالنا في الجزء الثاني ديال السؤال à quoi sert-il. Donc لاش كيليق il sert إذا ce texte il sert à donner il sert à donner كيعطينا واحد الفكرة à donner une idée sert une idée sert عفوا sert le texte كيعطينا واحد الفكرة على النص sert le texte étudié. نمشيو لا question numéro 4. As-tu déjà entendu parler de la Convention internationale des droits de l'enfant, la CIDE؟ إذا وسبق ليك سمعتي باتفاقية حقوق الاتفاقية الدولية لحقوق الطفل. As-tu déjà entendu parler de cette convention? Donc oui, donc la question numéro 4. Oui, إذا سبق لنا شفناها في الاجتماعيات على ما أظن. Oui, c'est un texte international. إذا هو c'est un texte واحد النص عالمي international اللي كيحدد حقوق الطفل في العالم. international c'est un texte international sur les droits les droits de l'enfant. كيهضر على حقوق الطفل. إذا دابا سالينا الأسئلة غادي نمشيو نقراو النص. Action solidaire أعمال تضامنية. إذا لو تيتر Action solidaire أعمال تضامنية. Au Maroc في المغرب un séjour sous le signe des droits de l'enfant. إذا زيارة تحت شعار حقوق الطفل. الفقرة الأولى en octobre 5 enfants bordelais 5 أطفال. إذا في شهر أكتوبر 5 أطفال من مدينة بوردو. بوردولي من مدينة بوردو الفرنسية. Des mouvements copains du monde ont partagé pendant une semaine le quotidien de leurs camarades marocains. إذا هما من حركة أصدقاء العالم. ont partagé تشاركوا pendant une semaine لمدة أسبوع le quotidien إذا ما يقوم به الأطفال أو أصدقائهم أو رفقائهم المغاربة. إذا جاو للمغرب وعاشوا الحياة ديال الأطفال ديال المغاربة. الفقرة الثانية ils se sont rencontrés cet été à Bordeaux. إذا تلاقاو
هاد الصيف cet été à Bordeaux في مدينة بوردو. علي ياسمينة فردوس محمد جميلة. إذا هادو هما الأسماء ديال لي 5 enfants marocains 5 الأطفال المغاربة. علي ياسمينة فردوس محمد جميلة. âgés de 11 à 14 ans. إذا الأعمار ديالهم كتراوح بين 11 سنة و 14 سنة. ont eu la chance de venir passer 2 semaines en Aquitaine et une journée à Paris cet été. إذا ont eu la chance كان عندهم الحظ باش يمشيو يدوزوا 2 semaines أسبوعين في مدينة أكيتين et une journée ويوم واحد في مدينة باريس هذا الصيف cet été. 2 mois plus tard, c'est à leur tour de recevoir leurs amis français, Andy, Thibault, Marie-Éloise, Kamola et Narimin. إذا 2 mois plus tard إذا شهرين لاحقا جا الدور ديالهم c'est à leur tour de recevoir باش يستقبلوا هذوك الأطفال الفرنسيين أو أصدقائهم الفرنسيين leurs amis français غيستقبلوا هذوك الأطفال اللي الأسماء ديالهم Andy, Thibault, Marie-Éloise, Kamola et Narimin. الفقرة الثالثة. À leur descente d'avion, ils sont accueillis par une délégation de l'association IFLAN dont le siège est à Ouarzazate. Donc à leur descente d'avion إذا أثناء النزول ديالهم من الطائرة استقبلتهم ils sont accueillis par une délégation استقبلتهم واحد الديليغاسيون واحد الممثلة ديال الجمعية إفلان السمية ديال الجمعية إفلان اللي كاين المقر ديالها دون لو سييج إي أواغزازات. نمشيو للفقرة رقم 4. Très vite إذا بسرعة très vite les voilà plongés dans le quotidien de leurs camarades grâce au rituel d'été. إذا بسرعة إذا اندمجوا في الحياة اليومية لأصدقائهم grâce بفضل طقوس الشاي. إذا من جاو عمروا لهم أتاي le rituel grâce au rituel d'été. Après 7 heures de bus, ils arrivent enfin dans le douar de Tiriguit. Après 7 heures de bus, بعد 7 ساعات من le bus. الكار الطوبيس لو بيس الكار. ils arrivent enfin وصلوا أخيرا وصلوا لدوار تيريغيوت. هاد الدوار سميتو تيريغيوت situé à 300 km de Marrakech الذي يبعد عن مدينة مراكش ب 300 كيلومتر. أني غاغات responsable de la mission. إذن أني غاغات هي المسؤولة responsable de la mission مسؤولة على هذه المهمة. informe sur le déroulement de la semaine كتشرح لهم كيفاش غادي يدوزوا هاد الأسبوع le déroulement de la semaine. اش قالت لهم vous allez découvrir comment vivent les enfants d'ici. vous allez découvrir comment vivent les enfants d'ici. إذن غادي تكتشفوا كيفاش كيعيشوا الأطفال ديال هنايا اللي هما الأطفال المغاربة. et surtout agir comme des copains du monde. وخصكم تفاعلوا معهم كأصدقاء من العالم copains du monde. en imaginant des projets de solidarité. إذا غادي تخيلوا des projets مشاريع ديال التضامن de solidarité comme vous l'avez fait pour financer votre voyage كما درتو باش مولتو financer votre voyage et pour collecter des fournitures scolaires وكي درتو باش جمعتو collecter des fournitures الأدوات المدرسية collecter des fournitures scolaires. نمشيو الفقرة الأخيرة. إذا عندها واحد العنوان هنايا كبير اللي غادي نقراوه distribution de fournitures scolaires. إذا توزيع
الأدوات المدرسية. temps fort de la mission copain du monde. إذا هذا هو الوقت الحاسم ولا المهم ديال المهمة ديال copain du monde أصدقاء العالم. Les actions pour l'éducation. الأعمال للنهوض والتعليم. Chargé de plusieurs cartons de fournitures scolaires collectés avant leur départ. إذا هاد الأطفال شارجي جاو حاملين مجموعة plusieurs cartons de fournitures scolaires ديال الأدوات المدرسية، جاو هازين ولا حاملين مجموعة من العلب ديال الأدوات المدرسية اللي جمعوها collectés avant leur départ قبل ما يجيو، جمعوها من عند الأصدقاء ديالهم قبل ما يجيو للمغرب. Ils se sont rendus dans l'école d'Ait Ghmat. إذا تلاقاو ils se sont rendus dans l'école، تلاقاو في المدرسة Ait Ghmat، سميت المدرسة Ait Ghmat. Un village، هاد Ait Ghmat un village près de Tiriguit، واحد القرية اللي قريبة من Tiriguit. Fouzia Berkam et Séverine Siv, deux accompagnatrices bénévoles, offrent les dessins réalisés par les élèves de l'école d'Airis. إذن فوزيا بيركام et Séverine Siv، هادو جوج أسماء ديال المرافقات. deux accompagnatrices bénévoles offrent سلموا les dessins réalisés الرسوم اللي قاموا بها réalisés par les élèves de l'école d'Airis اللي قاموا بها الأطفال أو التلاميذ ديال مدرسة دايغيس اللي كاينة في بوغدو. إذا هادوك الأطفال اللي كاينين في بوغدو داروا رسوم وعطاوهم هادو باش يسلموهم للأطفال في المغرب. أبوغدو فين كاينة المدرسة. leur souhait et de mettre en place une correspondance entre des écoles de Bordeaux et du Maroc. إذا leur souhait الأمنية ديالهم هي باش يديروا واحد la correspondance entre des écoles de Bordeaux et de Maroc، بين المدارس ديال les écoles المدارس المغربية، مدارس مدينة بوردو والمدارس ديال المغرب. فوزيا سيفيرين et Annie، إذا هادو ثلاثة الأسماء فوزيا سيفيرين et Annie présentent le mouvement copain du monde devant 5 classes. إذا فوزيا و سيفيرين إني et Annie présentent قدموا الحركة copain du monde، شرحوها قدام devant 5 classes، قدام 5 الأقسام. et expose le sens de la mission، وشرحوا الهدف ديال هاد المهمة de la mission. une jeune écolière marocain، واحد الطفلة تلميذة مغربية، lit un texte sur l'amitié en français، قرأت واحد النص lit un texte اللي كيهضر على الصداقة بالفرنسية. إذن شكرا على مشاهدتكم، ألقاكم في درس جديد بعد قليل، غادي نتلاقاو في الصفحة 45. إذن تجدونها في الرابط أسفل الفيديو.